بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولم ير الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء حي أفلا يؤمنون. وجعلنا في الأرض رواسي أن تميد بهم وجعلنا فيها فجاجا سبلا لعلهم يهتدون. وجعلنا السماء سقفا محفوظا وهم عن آياتها معرضون. وهو الذي خلق الليل والنهار والشمس والقمر كل في فلك يسبحون. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. صدق الله العظيم. گزشتہ درس ما شما ونت۔ اللہ پاک فرمانیت، ما ہر وقت رسول کہ راہ دا آئی سرا وحی کو گپ بس یکین ات، نی دگہ معبودی مگر اللہ، خاص منی عبادت بکنت۔ گپ ہمے یکین ات، انہ لا الہ الا انا فاعبدون۔ نی دگہ معبودی سوائے منی اللہ، منی خاص عبادت بکنے۔ یکیں گپ درسیں رسولانی سرا وحی بوتا و درساں یکیں گپ جتا۔ اور ای مخلوقاں رحمان واسطہ چک پیدا بنائیں تو جوڑ کت۔ اللہ گوشی ما پاک ہوں کہ رحمان پاک ایں گپا، ہم فرشتان رحمان چک بنائیں۔ اللہ پاک فرمائے، بلکہ آ منی معززیں، منی مکرمیں، یعنی آ معززیں فرشتہ ہاں کہ مانا معزز و محترم بنائینتا، مکرم بنائینتا، آ ہم جوابی نہ کننت، ہرچ گپی گوشاں وڑ کننت۔ اللہ پاک فرمانی، آ منی چک نیاں، من چہ چکی چی پاک ہوں۔ اللہ آنی درسیں چیزاں زان، چی پشتے دیمے ہرچی بی بی۔ اللہ مرضی سوا ہچ کار نہ کنن، نہ کسی سفارش کنن۔ آ بس اللہ ہیبت و ترسے توکا ہر وقتا۔ اگر آہاں توکا بی، فرشتان توکا بی یکی بگوشی کہ من معبود ہوں، منی عبادت بکنے، اللہ سوا منا بمنے، منی عبادت بکنے، من خدا ہوں، اگر چہ فرشتان چی بی یکی بگوشی، گڑا آئی ٹکانہ بی جہنم ہے۔ اور ہمیں پیما ما ظالمان سزا دیں۔ یعنی کسی اللہ قانون چی در نہیں۔ کسی کہ اللہ قانون چی در بی بی، اللہ پاک قرآن توکا فرمانی، او منی نبیاں، شما بھی شرک بکنے، شما بھی سجی اعمال برباد۔ نبیاں اللہ پاک فرمائے لگا، ہما اولو العزم پیغمبرانی اللہ پاک بلائیں نامی گی، لسٹی بلائیں۔ پدا فرمائے تھی، اگر ایشان چی بھی یکے شرک کتیں تو ایشانی بھی اعمال برباد۔ من تو کے ہاں؟ مارا مرچی رد دیگ بوگا ہے کہ بیا بھی قلندر آرا طواف کا مخلوق باقی تب کنگا ہے طواف۔ واللہ ویڈو ایرا۔ قلندر گوشی ادا نشتہ۔ ادا قلندر تخت بوتا۔ باقاعدہ اودا طواف کنگا سندھے توکا۔ ہپت ہپت چکر ہر کا جان۔ ہپت چکر بجان و پدا بلائیں درچکی آئی چیرا بگوس کہ واجہ مسواک بوتا۔ آ بلائیں درچکی بونڈی۔ سمجھتے؟ دنیا کھڑکی و دروازگ بنی کشی واجہ مسواک بوتا، واجہ دور داتا، نو ہمائیں مزن بوتا۔ او باقاعدہ اودا گند و گسڑیں آپ ہی اودا رواں جاش بوداں، ورم بھی زمزمہ چی زیادہ ہی ویلی وی۔ بو کنگا ہیں، ہما کہ ویڈیو گرگا ہیں، ہما انٹرویو گرگا ہیں، کشی آپ بو کنگا ہیں۔ اور انسان گندگا ہیں آپا کہ سیاہ سیاہ آپ ہی، آ گوشگا ہیں کرم توکا چکرگا ہیں، ہمیں آپا ظالم ورم۔ چیا تو آپ ورے، کشی توکا شفا ہیں۔ پدا ہمیں سیاہ سیاہ آپ بوتلے توکا، تو کشے در پورا پیپسی ہیں، بری چیاں، پیپسی نہیں، ہمیں گند و گسڑیں آپ ہیں۔ شربا لوگا باقاعدہ وارتی۔ تبرک سمجھ کر، یا آ علاقہ رو، اودے سجیں مخلوق پر رچاں۔ جنگ جنگ بی، منا بدے، منا بدے، کمو منا بدے۔ سمجھتے نا؟ یکے چم دوری کی منا دے چما مان کا، یکے گوش درد کا، گوشا مان کا، ای پہ مخلوقانی عقیدہ بنتگ۔ تو مخلوقات بالکل رانگ روگا ہیں اور یکدم رانگ۔ تو صاف ظاہر ایشانی سجا فکر کنگی، یقین کن تبلیغی جماعت بوتیں، بارے مخلوق دگہ چی رنگ بوتگ ات۔ تبلیغی جماعت کجام وڑی تک محنتاں ایشان یک حدی تک کنٹرول کتا، ورنہ ای مبوتیں تو چد و گیش مئے ملکانی حال خراب بوتگ ات۔ اگر علماء کرام مبوتیں نا، مرچی من تو بر چیئے توکا ات۔ ہر کا گو قبری سرا منجار ات نشتگ ات تو دگہ ہچ کار نہ کتگ ات۔ سمجھتے نا، ہمیں کار میں شروع بوتگ۔ تو یہ قرآن منا و ترا سیدھیں راہ راہشونی کن، بشرطی کہ ہما مردم کہ اللہ خوف آئی توکا بی۔ مروچیگیں درسا بلائیں بلائیں سائنسدان اسلام آرگ سرا مجبور کتا۔ بشرطی کہ یک مردمے نے قرآن ءَ را حقیقت ءِ چماں بچاری، تعصب ءِ گمان ءَ، گڑا قرآن ءَ را ہدایت دیگ واسطہ کافی۔ بلائیں بلائیں انگریز، بلائیں بلائیں سائنسدان، بالکل تو تاریخ آنی بوان، آ اسلام قبول کتا صرف اللہ یکیں آیت دی۔ کسی کہ سمجھی گڑا سمجھی، کسی نہ سمجھی، نہ سمجھی۔ أولم ير الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء حي أفلا يؤمنون۔ آیا اے کافرانی معلوم نہ بوت؟ انگت تک یعنی کافرانی معلوم نہ بو، آیا کافرانی چیزا را نہ دیست کہ آسمان و زمین بند اتاں، پدا ما اے دوئینانا وتی قدرتا چہ پچ کتا و ما آپے ذریعہ ہر جاندار را بنائیں، ہر کسی زندگی آپے سرا۔ آیا پدا بھی ایمان نیارا؟ ادا چی اے کدی قرآن نازل بوتا؟ 1443 سال ساریا، سمجھتے نا؟ اے قرآن نازل بوتا۔ یعنی مروچی اسلامی تاریخ 1443می سال ہجری ایں۔ بلے یاد بدار کہ اے قرآن ایشی ءَ چی انگت تک ساری نازل بوگ ءَ۔ ہجری ہما ٹائم ءَ شروع بو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہجرت کو، گڑا ساری مکہ زندگی ءَ قرآن نازل بوگ شروع بوتا۔ تو 13 سال آہاں ایشاں جمع کنگو۔ تو یعنی انچو سال ساری، 1456 تقریباً، ہمینچو سال ساری اے قرآن نازل بوتا، یعنی بوان بوتا، تا کہ پدا تک مکمل بوتا اے قرآن مجید۔ تو 1442 سال تقریباً چہ کہ واجہ پدا دگہ 10 سال مدینہ بو، دگہ 10 سال پدا کم کن۔ سمجھتے نا؟ تو 1433 سال اے قرآن آرا گوں وتی، یعنی شروع بوگ و ختم بوگ ءِ دوئینانی درمیان من گپ آں۔ چہ کہ ابتدا و مکہ چی بو، ختم پدا لاسٹ ءَ بو، مطلب اشی کہ آخری ءَ وقتی کہ 23 سال پورا بو۔ 23 سال قرآن نازل بوتا، 23 سال، 23 سال۔ نو آ دورا نہ سائنس، نہ آ دورا مطلب اشی کہ ہر کس زان کہ اوڑی چیزاں جند نہ بوتا۔ مروچی سائنس دور ہیں، مروچی راکٹ را دیگ بانی سرا چی کنگ بیت و دنیا ترتیب انت تو۔ ہمیں 1900 زمانہ چی کار شروع بوتگ۔ تو انگریزاں چارت تکے ای دنیا یک دھماکہ ای اچ بنتا۔ ایشا نام دا بنگ بانگ۔ تو ہمیں بنگ بانگ سائنسدانانی مزنی یک اصطلاحے۔ بنگ بانگ مطلب بلائیں دھماکہ، انچیں دھماکہ کہ آئی توکا فائدہ ہی فائدہ درتکا۔ چر یک مردمی ترا گوشی پلان جاگہ دھماکہ ہی بوتا، تئی ذہن ءَ چی کیت؟ پشت و پروش بوتا، مردم مرتگاں، دکان پرشتگاں، کھڑکی و دروازگ پرشتگاں، گاڑی تہس نہس بوتگاں، دھماکہ بوتا، ظاہر ہے کہ تباہی مچتا۔ ہر کسی ذہن ہمیں گپ کہ دھماکہ بوتا مطلب تباہی مچتا۔ لیکن انگریز گوشگاں دنیا توکا مروچی چی کئیوں 13 ارب، باز چی چچو ارب، اربانی گپ انت، باز چی 200 ارب۔ ہمیں عرباں چی، عربانی سال ساری دنیا توکا ہچ نہ بوتا، دنیا بند بوتا۔ دنیا یک مطلب چی حجم سرا بوتا، حجم صفر، حجم، سمجھنا انگریز، اما سائنسدان وتی اصطلاح ہے۔ دنیا یعنی یک نقطہ توکا بوتا اور ہمیں نقطہ توکا دھماکہ بوتا۔ پورے یعنی دنیا بند بوتا، چی بسم فٹبال وڑا۔ بسمجھ کہ پوری دنیا ایک فٹبال، فٹبال چو بندے، بس دھماکہ بوتا۔ ہمیں فٹبال توکا درسی چیز مان بوتگاں۔ انگریز گپی۔ انو میں انگریزی گپاں ہوں۔ سائنسدانانی گپاں ہوں۔ وقتی کہ ای دھماکہ کہ بوتا، دھماکہ و تباہی کن، بلے ای دھماکہ تباہی نہ کتا، ای دھماکہ شری کتا۔ کوہ بنائینتگاں، کہکشان بنائینتا، ماہ بنائینتا، روچ بنائینتا، ای کروڑوں استال بنائینتگاں، ای بلائیں بلائیں جو برج، حمل، ثور، جوزا، سمجھتے سرطان، اسد، میزان، ہمیں پہ مطلب اسی کہ سنبلہ و عقرب و جدی و دلو و چی چی بلائیں مطلب ای چیز جو بنتگاں، مریخ و مشتری و زحل بگر بدار، ای بلائیں لمبا چوڑا سسٹم حساب ظاہر ہے۔ ای چو گپ جنے کی ضرورت نہیں، بس شمے سمجھانے کے واسطے گوشگا ہوں۔ ای درو بنتگاں، ہر چی دریا وتی وڑا بنت، خشکی وتی وڑا بنت، دنیا توکا ای راہ پچ بوتا، مطلب شی کوہانی شوان چی راہ بو، پلان بو، گہمان بو، ای درو نو انگریز گوشگا ہیں۔ اما انگریز کہ بالکل قرآن واقف نہیں۔ ہیچ وڑا نزاں، وتی سائنسی تحقیقات کنگا ہیں، سائنس سرا گپ جنگا ہیں۔ اور انچیں وڑی کہ بنگ بانگ بو، ہرچی وتی طریقے سرا، روچ وتی راہ سرا، ماہ وتی راہ سرا، استال بگر بدار، ہرچی وتی نمونانی سرا، چیزانی سرا درو۔ وقتی کہ ایشی را گوشگ بو بیا قرآن توکا، مسلمانانی کتاب توکا، ہمیں بارہا بازیں آیت ہستاں اور آئی مستریں آیت سورۃ الانبیاء توکا ہیں۔ گڑا ایشی گوشتا آیت چی ہیں؟ ایشاں لوٹائینتا قرآن انگلش ترجمہ۔ اللہ پاک فرمانی، اولم یر الذین کفروا، سبحان اللہ، تو صرف یہ لفظہ بچار، آیا کافر نگندا چاہی؟ مسلمانانی کار نہیں۔ مسلمانی بینگ بانگ و چیزانی درگیجگا مسلمان آ را انچو مطلب اشی کہ آئی انچو ترقی نیت۔ تو اللہ زانت کہ ای کار شروعات کافر کنن۔ اللہ پاک فرمانی، آیا ای کافران ندیست؟ ای کافران انگا معلوم نبوت؟ ای کافران انگت تک ای گپ علم نبوت؟ اولم یر الذین کفروا ان السماوات والارض کانتا رتقا ففتقناہما، کہ ای پوریں آسمان و زمین بند اتاں، پدا اشانا ما پچ کت، اشانا وتی قدرت سرا ما یعنی کہ الگ کتاں، جدا کتاں۔ تو ادا لفظ رتق و لفظ فتق استعمال بو، یعنی یک انچیں دھماکہ، یک انچیں یک چیزے کہ ایشی چہ پچ بوت۔ اور پدا اللہ پاک قرآن توکا فرمانی، یہ آسمان درو دوت بوت۔ تو انگریزا ای بھی چیزا حیران بو کہ واقعی دا درو دوت بوت، ایشی ای دھماکہ چی بعد ای درو دوت بوتا۔ اور سورہ دخان من تو پدا وانا، حامیم سجدہ انشاءاللہ من تو وانا، ہرچی وتی موقع اودا اللہ پاک فرمانی، ای درو دوت بوتا۔ اللہ پاک فرمانی قرآن توکا، گڑا ای دوتانا من گو شما آسمان بے وتی خوشی سرا، آسمان و زمین یا پہ زبردستی؟ آنگو ما پہ خوشی با۔ تو یعنی اللہ وتی قدرت ظاہر کنگا ہیں۔ اللہ لوٹت کہ من وتی قدرت ظاہر کی، اور پدا انگریز گوشگا ہیں کہ آخری ای درو تہس نہس با، ختم با۔ قرآن گوشگا ہیں کہ قیامت بھی درو ختم با۔ واللہ کہ آہاں ایمان آورت۔ ای مئے لہتیں استاں کہ آ مطلب شی وتارا دہریہ بنانا یا الحاد توکا روگا یا، ابھی مئے سمجھا نئے گوشی۔ ای دین بھائی مئے سمجھا نئے۔ سمجھتے نا؟ تئی چے سمجھا نئے؟ گوشن کہ یکی گنے سک غریب بو، آ شر بی، یکی سک سیر بو، آ بھی سک شر بی۔ گندے درمیان ء بوت گندے، سمجھے نا؟ ای کہ مطلب اشیں کہ نہ غریبیں، نہ مطلب سک سیریں، گڑا ای خطرہ ہے۔ چیا کہ ایشی نہ دنیا، آ کہ سک سیریں، آئی ہرچی دیست، آئی دل پر انت۔ آرا زرے دیا، خرچ کناک، چیز کناک، ہیچ نہ تو چی، آئی دل پر بو۔ گندے ہمیں کہ کیسگاں دانکی نداریت، ای مطلب اشیں کہ ہما چی گوشنتی نوک کیسگ، بلکہ ہمیں نوک کیسگے گوشی واما مزور، نوک کیسگ، ہمیں نوک کیسگ سا خطرناک ہے۔ سمجھتے نا؟ دور سریں کورا مدار و نوک کیسگے واما مزور، اچی گپی جنا، نوک کیسگ ترا سک تکلیف دار۔ چیا کہ آ بزگ ہچ ندیستا۔ ہر روچ تی دروازگے سرا کہ منی وام، ہر روچ کہ ترا گوشی منی زر، منی زر، منی زر، ترا چو ذلیل کا، آخری گتی لوگ دپا کچک کے سو شما بہائی بکی، بلے ایشرا بچوٹی نہیں۔ اینو ہمیں وڑی نہ گندے، ہمیں گندے کہ گوشگ ما خدا نہ مننا، مئے و سمجھانے دین۔ ای و دنیا بس و دم کائے وڑا و رستا و ختم بی و چی بی، دنیا ہمیشی۔ لیکن حقیقت اگر تو بچارے، انگریز کتاب لکھتا، آ کتاب توکا باقاعدہ اے گپ جنے، ما کہ نچانا، نوانا، ظاہر ما دنیا چی بے خبر انت۔ آ گوشی، اے قرآن ہر کسا نازل کتا۔ آئی دنیا را چہ شری وڑی دیستگو اے گپانا جتا۔ یعنی ظاہر اللہ نازل کتا، اللہ شرتر دگہ کے دیست کا۔ انچیں وڑیا گوشی اے گپانا قرآن توکا جتا، حالانکہ قرآن سائنسی کتابے نہیں۔ یاد بدار، قرآن وتی بس ہدایت موضوع سرا ہے۔ اگر کہتے قرآن سائنس صورت اشتگا مان بوتی، گڑا اے سائنسدان درو عبرت گتگ، ایشا صاف ظاہر۔ قرآن یک صورت خاص کر ہمیں کتے کہ سائنس بارہ، حالانکہ قرآن توکا سائنسی گپ، جیسے کہ اے بلائیں سائنسی گپ بھی۔ اللہ پاک فرمانی، آسمان و زمین بند اتاں، ایشان پدا پچ کتاں۔ اے گونڈیں گپے نہیں۔ مروچی انگریز منگائیں کہ 1400 سال ساری چونیا مطلب اشیں کہ اے گپ جنگ بوتا، جبکہ ہچی نہ بوتا۔ اے گپانی چارگ واسطہ دوربین لوٹی، گپانی چارگ واسطہ ہما خطرناکیں ترا خلابازی لوٹاں، ترا ہما مشینری لوٹاں، ترا ہما مطلب اشیں کہ ترا سہولت لوٹاں۔ چون مرچی 1400 سال، جبکہ اے گپ ہمیں 1900 زمانہ چے شروع ہوا۔ سمجھتے نا؟ اے قرآن توکا اے جو اللہ پاک فرمائی، لا الشمس ينبغي لها ان تدرك القمر ولا الليل سابق، اے درو سائنسی گپ۔ سمجھتے نا؟ انگریز واللہ بالکل آ کے منی، یکی کہ نہ منی تو گو کی وہ کانٹم بیار، اکشی من نہ منی گو کار کانٹ پر نہیں۔ وقتی کہ انگریز فرعون لاش دی، گوشتی قرآن ثابت ایمان آؤ۔ آئی بالکل ایمان آؤ، آئی چر دگہ چ راہ نہیں نو۔ مئے توکا استیں لہتیں کہ نوں روچ پہ روچ ادا انچیں انچیں ترتیب چلگا، من تو واب آں۔ اسکولانی توکا، مئے یونیورسٹیانی توکا، کالجانی توکا یقین کا انچیں خفیہ کار بوگا، مخلوقانا الحاد نیمگا برگا۔ اے شریں شریں نوجوان الحاد شکار بوگا۔ اے کار مورے گاما بوگا، بلے یک زمانے کیت من تو ایشی عظیمیں تکلیفی گند۔ سمجھتے نا؟ اگر من تو کہتے چو بے پرواہی کو، اے نوجوانانی ہچ ذہن سازی نہ کو، یا نوجوان چو تئی چوکیں یونیورسٹی وانگا نماز نہ کن، تو آرا باقاعدہ ترا اے فکر بہ بی۔ تو وتی چوکے سر چو خرچ کنگا یا دینا چی دور بوگا ترا فکر بہ بی۔ آخر کہ ہمیں سنگتاں، ہمیں وڑی سنگتانی گما ضرور نہیں درو انچو بہ باں۔ نندا پاد کن آخر الحاد نعرہ جنن کہ بھئی ما گوشی بس نہ مننا اے چیزا، توبہ نعوذ باللہ۔ خدا نی، توبہ نعوذ باللہ۔ اے نی، آ نی، فلان نی۔ عجیب، یعنی وتی زندگی تباہ کن۔ تو بہرحال اگر یک مردمی تعصب عینکا بکشی، بچاری، نبی کریم صلی اللہ علیہ وسلم مرچی چی 1400 سال ساری چو مطلب چودی طرفا چی چشیں گپی جتو کر۔ تو ظاہر ہے کہ اے کتاب اللہ نیمگا چی نازل بوتا۔ نو ترا منگی کہ خدائی است۔ او پدا آ خدا تو بچار، انچیں اے بندیں آسمان و زمین نا انچو پچکو ہر چیز انتظام۔ اور انتظام۔ انسان ءَ را آپ ءِ ضرورت ایں، آپ تو پہ بالٹی جمع کت و نہ کتگ، پہ ٹانکی و پہ بالٹی کدی آپ جمع بی؟ سوال پیدا نہیں۔ اللہ پاک ءَ آپ ءَ را کجا جمع کو؟ زمین ءِ چیرا۔ تو زمین ءَ چاتی جنے، بوری جنے، آپ پر تو در کیت۔ آپ زمین ءِ توکا ایں۔ سمجھتے نا؟ اگر تو مطلب کجا بھی بہ بے، تو اگر مطلب ای تی تو قابلیت است کہ تو زمین ءَ را مطلب اشی کہ چاتی جت کنے، پوتا آپ تو کشت کنے۔ چیا؟ تئی ذہن ءَ کہ زمین ءِ چیرا اللہ پما آپ ایر کتا۔ تو ای وڑیں خالق کائنات کہ ہر چیز آرا فکر ایں۔ آ ملکانی توکا برف بی، کوہانی سرا برف درو جمتگاں۔ پوریں کوہ اسپیتیں چادری، درچک درو اسپیتیں چادر۔ اے برف چی بی؟ پدا اے آپ باں، اے سجا آپ ءِ شکل بی، ندی نالیانی توکا پدا ترا اشی چی سیرابی ملی۔ تو اشی ذریعہ کشت کشار کنے، زیادیں آپ پدا سمندر ءَ رو۔ ہمے پیما اللہ پاک ءَ یک انتظامی کتا۔ دنیا را بچار، اللہ پاک ءَ سے حصہ دریا کتا، آپ کتا، یک حصہ خشکی کتا۔ دریائے توکا تئی واسطہ اللہ پاک ءَ چونیں نظام بنائینتا۔ تئی واسطہ بلائیں خورد و نوش انتظام دریائے توکا چی بی۔ اور امی زمین توکا اللہ پاک ءَ چی جوڑ نہ کتا۔ مروچی تو گاڑی چلائے نے، اللہ پٹرول برک، ہما زمانہ بینگ بانگ ءِ دورا پٹرول و ڈیزل و المونیم و آسن و کوئلہ و بگر بدار و ہر چی اللہ پاک ءَ زمین توکا مان کتا۔ سمجھتے نا؟ تو اللہ وتی قدرت ءَ پیش دارگا ایں، گوشگا ایں، ظاہر کنگا ایں، بشرطے کہ من تو بہ سمجھاں۔ تو ڈاکٹر ذاکر نائک، سمجھتے نا، ہمے بارہ ءَ تفصیلاً وتی پروگرامانی توکا ہمے بینگ بانگ ءِ بارہ ءَ چہ کہ آ ڈاکٹری، پدا اے چیزاں ماہریں، پدا مطلب اے چیزاں توکا باز آرا واقفیت است، زبردست آئی ءَ دنیا رے پیغام داتا اور آئی وجہ چہ کئیوں انگریز اسلام قبول کتا۔ وقتی کہ ہمیں آیتی ونتا، ہمیں آیت، ڈاکٹر ذاکر نائک ہمیں آیت آر ونتو دنیا توکا، یعنی شما انگریز گوشے بینگ بانگ بوتا، اللہ ای گپا چون ساری جنگا۔ سمجھتے نا؟ تو یہ یعنی منا و ترا یہ دل صاف کنگی، وتی دل یقین کنگی، بھروسہ کنگی، یہ مخلوقانی الحاد ملحدانی گپانی سرا وتی گوش جنگی نیاں کہ ایشا خدا نیست، یہ وت بیوقوف ہاں، سمجھتے نا؟ شنا عقل نیست، یہ وتی پادا وت تپر جنگاینت، یہ وتارا آخرت تباہ کنگاینت۔ کہ یہ گپا جنگ کہ خدا نیست، یقین کم، اچھی اچھی بلائیں نام مردم نامانی گرگ منا وش نبی کہ من نام بگری۔ بلائیں بلائیں نام، بلائیں بلائیں کتاب لکھو۔ ہمیں میں بلوچستان گپا ہوں، ہمیں دا میں ڈنی گپا نہ ہوں، ہمیش خدا نہ منی۔ وہ مخلوقان ذہن سازی کرنے، خوب کتاب لکھ کو شائع کرنے کہ خدا نی، خدا نی۔ سمجھتے نا؟ تو ای پیم دنیا حالت ہے۔ اللہ پاک فرمائنگا انت، آیا ای کافری گپا نگنداں کہ بے شک آسمان و زمین بند اتاں، پدا من اشانا پچ کت۔ وجعلنا من الماء كل شيء حي، آپ ذریعہ ہر جاندار را من زندگی دات۔ آپ ذریعہ چی ہر جاندار بنائیں، ہر کسی زندگی میں آپ سرائیں۔ افلا یؤمنون، آیا انگا تک شما ایمان نیارت؟ وقتی کہ دنیا بینگ بانگ بو، قول انگریزانی ہے، تو بچر ما عربی اکثر رتک بو، وقتی کہ رتک بو دنیا سرا، دنیا فتک بو، رتک بو، دنیا توکا مطلب اشی کہ دھماکہ بو یا دنیا جدا کنگ بو۔ سمجھتے نا؟ انو تو اپوکی بزور، اپوکارا مطلب اشی کہ تو چیز مان کن۔ وڑ وڑی مطلب اشی کہ جیلی میلی بگر بدار، چیز مان کن، نوشرا تو ابکاں، ابکاں، آخر بلی ترقی، ترقی تو بچار۔ ای چیز یکی آو درو، یکی آو درو، یکی برزارو، یکی جالارو، وڑ وڑا شنگ و تالان با اپوکانی ٹکر مکر انگو آنگو با۔ اللہ پاک ہمیں پیما ای دنیا ہرا، اللہ پاک فرمانی پوری دنیا، ہرچی کہ دنیا توکا کوہ ببان، دریا ببان، ای دنیا ہرچی ببان، خشکی، تری، آسمان، زمین، درو چو بندتا من اللہ شانا تراکیں تو شانا دھماکہ کو تو شانا جدا جدا کو۔ من شروع عرض کو کہ دھماکہ چی کن؟ بربادی، تباہی۔ لیکن ای دھماکہ چی کت؟ ہر چی وتی جاگہ، کوہ وتی جاگہ، دریا وتی جاگہ، خشکی وتی جاگہ، برزگ و جہلگ، ہر چی ہمی دھماکہ۔ نہ کہ صرف دنیا، برزا کہکشان، ستارہ، بگر بدار، بلے چچو تئی کائناتی برزا۔ ای درو ہمی بینگ بانگا چی درو اللہ پا ہر چی پدا انچو وتی ترتیب بو۔ مجال نہیں روچارا گو ماہ بٹکری، مجال نہیں ستارہ گو یکی دنیا ٹکر پورا، مجال نہیں کہ دنیا نظام توکا کم و انگوانگو بے۔ انگا اللہ را پجا نیارے۔ تو اللہ پاک فرمانی، پدا ما چہ دنیا را ضرورت آپے، پدا ما آپے انتظام کت۔ وجعلنا فی الارض رواسی ان تمید بهم، اور من زمین نے توکا کوہ لگائیں تاں تاکہ زمین را مزوری تو مرو، یعنی زمین لرزگا ات۔ تو اللہ پاک فرمانی، من پدا ای زمین نارا کوہانا کلا کو، کوہانا کلا کو۔ تو ای پیم اللہ پاک فرمانی من کت، الم نجعل الارض مہادا والجبال اوتادا۔ اللہ پاک فرمانی زمین نارا من شما واسطہ پرش و بچونائی نہ کو اور ای کوہانا من کلا نہ کو۔ اللہ ای کوہ کلا کتن زمین نے سرا، تاکہ زمین زلزلہ مبی، مجام بلینی شمارا۔ تاکہ زمین وتی جاگہ برقرار بی، ای درو بلائیں بلائیں کوہ کلا کتن زمین نے سرا۔ ہر علاقہ توکا گنے کوہ زیادہ بی، اودا زلزلہ خطرہ کمتر بی، گپا بزانت۔ مثلاً یک علاقہ اودا کوہ جند نی، تا چم کار کا کوہ نی، اودا زلزلہ خطرہ زیادہ بی۔ بنسبت ہما علاقہ کہ تو گندے آ کوہ پورا لین ہی چلا گائیں۔ الحمدللہ جیسے کہ میں گوشوں بلوچستان ہے، ہر نیمگا تو بچار کوہانی یک سسٹم ہی چلا گائیں۔ عمران خان صاحب برزا چہ گندے ہر تربتا گوشی دا صحرائی، صحرا نہیں دا درو کوہ ہیں، بس اگر صحرا نہیں ضرورت۔ ادرو کوہی سلسلہ ہی۔ آ ملکانی توکا کوہ بو، بزاں ملک مالا مال انت۔ آ ملک بزاں اللہ پاک ءَ خوب داتگ انت۔ اللہ ءِ ہمینچو نعمت ءِ شکر ادا بکنگ کم انت۔ کوہ انچی چیزے۔ خیر، ضرورت بی تو کوہ برے، راہ کنے، چی کنے، آ دگہ گپے۔ لیکن کوہ بلائیں نعمتے۔ اللہ پاک ءَ ترا اے نعمت ءَ چی مالا مال کتا۔ ایشی مطلب، کوہ مطلب خزانہ، کوہ مطلب تئی معدنیات، کوہ مطلب تئی قوت، تئی طاقت، تئی ہر چیز۔ تو اللہ پاک ءَ ترا زلزلہ بھی کمتر بی۔ تو یعنی تاریخ ہم بوان، بلوچستان زلزلہ ترا کم نظر کے۔ یہ نہیں کہ نہیں، ہستیں، بلے کم۔ سمجھتے نا؟ انچی ملک ہستیں، آ و ساری چی زلزلہ تیاری کنا۔ ساری چی یعنی انجینئر زلزلہ فکر منداں کہ من چون بکناں کہ زلزلہ مئے لوگاں دور مدے۔ چہ اودا آئے دن زلزلہ، ہر وقت زلزلہ، ہر پیم زلزلہ۔ چار روچ نگوزی زلزلہ۔ تو ای چیزاں ہم مردم بسمجھیت۔ تو اللہ پاک فرمانی، وجعلنا فی الارض رواسی ان تمید بہم، اور زمین نارا ما کوہ جتاں تاکہ مردمانا مزوری تو مجان بلینیت۔ وجعلنا فیہا فجاجا سبلا لعلہم یہتدون، اور زمین نارا ما کشادہ راہ بنائیں تاکہ شما منزل مقصود سر ببیت۔ زمین توکا کشادہ راہ۔ چداں چی تو کراچی روے، ای بزی وغیرہ تو حیران نہ بے۔ چونے چونے کوہ پر چونے چونے راہ۔ ای درو اللہ بنائینتگی راہ، اگر تو مرچی سیمنٹی مشتا سبرا، بلے راہ و اللہ جوڑ کتگی۔ سمجھتے نا؟ ادا ساری ما شو شتگن ای راہ، لکے کنڈو کوچے بس مشہور بوتے۔ چونے راہ؟ انچی خطرناکیں راہ، انچی کوہ، بلے ہمیں کوہانی توکا راہ موجود ہے۔ چداں چی تو پنجگور روے بولانی کیتی۔ بولان کوہ، سمجھتے نا؟ یہ چونی خطرناکیں کوہ، لیکن اودا اللہ پاک راہ بنائینتا۔ تو مقصد گپ ایشی کہ کوہانی شما اللہ راہ جوڑ کتگا۔ اللہ پاک انچی چی راہ کوہانی توکا چیا؟ یہ اللہ ہما تقدیریں، تقدیر مطلب اللہ ہرچی ہما جو مقرر کتا، ہما جو دھماکہ بو، دھماکہ توکا یقیں مطلب دھماکہ توکا ہر چیز جدا بو۔ تی راہانی تک اللہ را فکر گورد۔ ترا اللہ راہ دات، اللہ پاک تئی کشت، تئی چیز۔ اور یاد بدار کہ کوہ جو اللہ پاک بنائینی، اتی نشانیاں بھی۔ اللہ پاک قرآن توکا باغ فرمانی، وبعلامات، یعنی نشانیاں بھی۔ سمجھتے نا؟ علامات بھی شیر اللہ پاک فرمائنتا۔ تو ای کوہ تی علامات آں، تی حسن آں، تی جلوہ آں، تی حفاظت واسطہ، ہر چی بگوش، تی واسطہ خوب اللہ پاک اشتوکا خیر مان کتا۔ تو اللہ پاک فرمانی، من اشی توکا کشادہ راہ بنائیں تاکہ شما منزل مقصود سر ببیت، تاکہ شما وتی راہ آسانی سرا در بگیجیت۔ وجعلنا السماء سقفا محفوظا، اور من وتی قدرت ءَ چی آسمان ءَ را یک محفوظیں چھتی بنائیں۔ یعنی ہما بیگ بانگ ءَ اللہ پاک فرمانی گپاں کہ من زمین آنا جدا کت، اے مطلب ایشی ہمیں فٹبال ءَ را تراکیت، ایشی توکا درو مواد جدا کتا، گڑا ایشی توکا من درو بنائینتا۔ سمجھتے نا؟ تو اللہ پاک فرمانی، وجعلنا السماء سقفا محفوظا، من وتی قدرت ءَ چی آسمان ءَ را چھتی بنائیں، محفوظیں چھت۔ نو یک سوالے، اللہ پاک ءَ مطلب اے کارا را کدی کت؟ نو اللہ علم توکا، انگریز اشکا گپ جن کہ انچو ارب سال، جو اللہ علم توکا، کس نہ زان، اشکا گپ جنم بس۔ اگر ہمینچو سال بباں، چاہے زر 6 لکھ بباں، چاہے 60 لکھ بباں، میراث تقسیم ہما وتی قانون ہے۔ سمجھتے نا؟ مقصد اشی کہ ہما وڑا ہر یکے را جنا را ہشتک ملی تو، پتا را ششک ملی تو، جنک یکی نیم ملی، جنک دواں دو ثلث ملی تو۔ سمجھتے نا؟ تو یہ ہمیں پیما اگر ہمینچو زمانہ ہے، بلے تقسیم بھی ہوتی ہما گپے سرا۔ اگر ارب سال ہیں یا 10 ارب سال ہیں، بلے تقسیم ہما گپے سرا بھی کہ اللہ پاک اے دنیا بنائے۔ کدی بنائے تو اللہ علم توکا۔ آخر اللہ پاک ہما روچا پرچہ بینگ بانگ کو چلو ساری چا نہ کو؟ ایک سوال ہے۔ تو بینگ بانگ چی بعد کدی پدا اللہ پاک اے دنیا توکا انسان را دات؟ یہ ہم ایک سوال ہے۔ تو اشی مختصر جواب اشی، اللہ پاک چر وتی ہرچی علم توکا ہیں کہ کدی من بینگ بانگ بکی اور قیامت کدی کے۔ اللہ پاک ہما روچا بینگ بانگ کت، چارتی کہ اینچو وقتا چی بعد من قیامت تارگی۔ ایشا چی ساری ہمیں فٹبال موجود بوتا۔ اللہ پاک ہمیشہ چی ہستیں، اللہ پوری نظام ہستیں، لیکن اللہ پاک ہما روچا ایشی ابتدا کت۔ سمجھتے نا کہ ہما روچا پدا ختم کریں گے۔ ایشی مثال ہمیشی کہ تو وتی مطلب شی زانے کہ تئی پس کدی روا بی، ہما روچا تو آ پسا دارے۔ مطلب شی کہ اگر عید اولی روچا تئی پس بوتا، گڑا عید دیگہ سال اولی روچا تئی پس روا بی۔ تو اللہ پاک ہمیں وڑا اشرا بگ بانگ کو کہ ہما روچا پدا قیامت کیت۔ ای چیزا بسمجھت۔ نو آ روچا کہ قیامت کے دنیا ختم بوگے، اللہ ہما وتی علم مطابق اشرا بگ بانگ کو۔ سمجھتے نا؟ چیا ہر چیز انو مثلاً یک اشکری تو زانی 5 منٹ بعد توسی۔ دیگہ یک چیزی بلائے مطلب اش کہ چگردی داری ای بلکہ گھنٹے یا چی بعد توسی تو ختم بی۔ یہ ہمیں مثال بسمجھ۔ اینو اللہ پاک ہما روچا بگ بانگ کو، ای سجی سسٹم نو چچو وقت واسطہ ہے، اللہ علم توکا ہے۔ نو اللہ پاک زان کہ انچو وقت بعد ای ختم بی، لہذا اللہ پاک ہما مطابق ہما روچا اشرا وجود دا۔ ورنہ اللہ کرا ساری چی جمع بوتا، ایر بوتا۔ ہمیں فٹبال اللہ کرا ہمیشہ چی ایر بوتا۔ نو انسان ار اللہ پاک کدی جوڑ کو؟ ہما روچا کہ اللہ زان کہ نو انسان ای دنیا توکا نندگے قابل ہیں۔ ہر چیز وتی جاگہ گر، ہر نظام برابر شروع، انچیں حرارتی بوتا، انچیں گرمائشی بوتا کہ انسان بوتی ستکگت۔ اگر ہما روچ اللہ پاک بنگ بانگ کتے، دومی روچ انسان ءَ رب کتے، مثلاً اللہ بلوٹی ورچی کتو کن، بلے اللہ زان کہ انو گرمائش زیادہ، انو انسان برداشت کت نہ کن۔ لہذا بلی کہ ہما روچ کہ انسان برداشت کیت، نو مشرکاری۔ تو ہما پیما انسان نو بارہ مطابقہ وقتی کہ درجہ حرارت برابر بو، نو اللہ پاک انسان ءَ را پیدا کت۔ جیسے کہ نو کمرہ سک گرم ہے، نو تو اے سی چالو کرے تو چارے، ہاں، نو کمرہ نندے قابل ہے، تو نو مہمانانا پہ پلان ٹیم بیائے، چہ تو چارے نو کمرہ برابر بو۔ ہمیں پیم یعنی بسم اللہ پاک ہر چیزارا ہما مطابقہ بنائینتا کہ ہما مطابقہ بنتا۔ تو لہذا انسان آرا حضرت آدم علیہ السلام آرے دنیا توکا آگا یعنی کہ 8000 سال چی برز نہیں۔ اے بل انگریز گوشی کہ انسان ساریا بندری بوتا، گو چو بوتا، گو پترو غلط۔ اے درو بس چہ وتی گپ جنا کہ انسان بندری بوتا، انسان کدی بندری نہ بوتا۔ انسان ہمیں انسان جنت چی ہر دنیا توکا آرگ بوتا۔ جوڑی اللہ پاک آورتا۔ جوڑیاں نا آدم و حوا جوڑی، ابھی جوڑیاں دنیا توکا چک و پرزند کت۔ اللہ پاک فرمانی قرآن توکا صاف صاف، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ صاف صاف اللہ پاک فرمائنے گا۔ ہمیں جوڑی اچھی من دنیا ہارا پھیلائیں، موچ کو تو یلہ دا، چکی چک بو، چک کو پساندگ بو، پوری دنیا چہ چکا پر بو۔ اللہ پاک فرمائنے گا۔ نو خامخا بکواس کنا کہ انسان ساری بندری بوتا، شاد و گولڑی بوتا، سمجھتے نا، قرادئی بوتا، رندا کم کم انو انسان میں تا ای درو فضولی گپاں۔ سمجھتے نا، یک روچ یک گروپ یک انچو گوشنگایت، شاد و گولڑو پوٹوی را دات، ہر یکی موز دیگا تو زورگا تو سروپ دیگا زورگا تو ہرچی گوشی بچاری ساری انسان ہمیں بندر بوتا، یہ ہرچی زوری چو وارتگا زوری۔ نو مارا قرآن چی ثابت کو دا کہ بالکل تئی سوچ غلط ہیں، یہ انگریز سوچ ہیں، آخری بالکل منتی۔ وقتی کہ اللہ صاف صاف انسانیت تاریخ بیان کرنو ضرورت چی کہ انسان بندر الگ نسلی۔ آ انسانان کہ اللہ پاک بندر بنائیں تا اللہ پاک فرمانی سے روچہ چہ بعد میں کشت و گار کتا۔ آ بطور سزا بوتا، ورنہ انسان حقیقت انسان ہے۔ وتارا بندر مسمجھے، ای انگریزانی گپاں یلہ دیت، انگریز روچی گپی جاں۔ سائنس روچی گپی جاں۔ سائنس انو گونڈے چوکی۔ قرآن دیما، اسلام دیما، سائنس انگت طفل مکتب ہیں، ای بری کدی برودی مزن بی بی۔ آ روچے کہ سائنس برودی تو مزن بی، دنیا قیامت بی۔ ای گپا یاد بدار، سائنس بزگ یعنی طفل مکتب ہیں، چرا چلو گیشتر اہمیت دیگی نہیں۔ من اوشاں کہ سائنس ما من سائنس اللہ بنائیتا۔ ای چیزان اللہ جوڑ کتا، ای کہ وسروت تو آسمان رو، ای چیزان ترکے داتا، ہمیں اللہ ترا داتگن کہ بزور اشاں استعمال کن، ای چیز، آ چیز، ای گیس، آ گیس، ای چیز، آ چیز، برو سیر بکن، دنیا بچار۔ نو ہما اللہ داتگیں چیزاں بزور پدا ہما اللہ انکار بکن، یہ عجیبیں گپ، یہ عجیبیں کرداری، سمجھتے نا؟ تو اللہ ای سجی چیزاں وجود داتا کہ من تو دنیا ہر مطلب بسمجھاں، بزاناں۔ اللہ مقصد ہمشی کہ تکے تو کائنات کے گندے، تو منی حقیقت تا گڑا ترا منی پہچان بی۔ حقیقت تا گڑا تو زانے کہ ایک ربی است۔ حقیقت تا تو زانے کہ ایک پروردگاری است۔ بالکل پدا ترا حقیقت واضح بی۔ نو یک مردمی کہ نشتگ و چاتے پگلیں، ارے من نمنی خدا نی، دپا چوٹ کن، من نمنی خدا، انکار کن، بکواس کن۔ سمجھتے نا؟ یکیا و یکیا سوار کوتا آورتا، اس کو وجہ اللہ ترا سبز کنا، من ترا زن اللہ آورتا، پدا سوار کوتا برتا مد رسیتا، ترا اللہ عذاب دات، تو بلے تی سمجھ کار نہ کن۔ پدا تو بو ہمودا چی چٹیں، پدا تو پدا اتکے یوکا، ای اللہ عذابی، بلے بزگ تی سمجھا نے۔ یعنی ای پیم خدا ترا داتگ و پدا ای وڑ اللہ گما ضد۔ یعنی تئی دپا در میں کہ ترا اللہ سلامت کنا کہ تو منا ہو، یعنی اللہ انچو منکرین ظالم۔ پدا ہمیشی جان پنچ وقت نمازی، ای وت اللہ نہ منی جانی، پدا پنچ وقت نمازی، ای وڑ گڑا۔ من تروشی ما دور گار کتا۔ ہر جنینی کہ آ دینداری نمازی، اگر آ گندی ای مرد اللہ انکار نہ منی، آ دلا دلجم بی کہ ای مرد ایشی طلاق دیری بوتگ، ایشی نکاح جند نہ بیزن چی۔ ما ہمیں سمجھتا کہ بس نکاح بلوچیت تے توکا تو کہ نکاح کو بس بو، جن چہ نمازی، مرد اللہ نہ منی، بس نکاح بو، ای وڑ نہیں۔ ای وڑ بوت نہ کن، یاد بداری گپا۔ شرط ہمشیں کہ تو مسلمانے، نو تی نکاح کو مسلمانی بی۔ ای وڑ بوت نہ کن کہ تو وتی خدائے منکرے، وتی جن نمازی اور تو مرد و جنے، چو بوت نہ کن۔ اگر تو کنگا گڑا تو زورا سرا را دیگا ہے۔ زور سرا، زورا سرا مطلب چی را دیگ، ای کامیابی نہیں۔ بالکل اگر یک جنینی اشکن کہ منی مرد من طلاق دا، ننندی کرا۔ بلے ہمیں جنین بگندی کہ منی مرد اللہ را زا دیگا، مئے لوگا نشتا۔ یعنی ادا عقلی گار بی، ادا بینگ بانگ نہ کن ایشی دماغ۔ ایشی دماغ باید ہمدا بینگ بانگ بکن کہ تو اللہ را توبہ نعوذ باللہ بدرد گشگا، من مسلمانی چون تئی منی نکاح بی، برو عالمی را جست بکن۔ لیکن نہ، سمجھتے نا، ترا اللہ شر بکنا، تو اللہ نہ مننے، ما وتی نماز کی پر مرد و جنا۔ ای نبی نکاح، ای نکاح جن نہیں، برو جست کنت مفتیانا نا، برو جست کنت دارالافتانا، برو بھئی مرد اللہ را نمنی جن نمازی شی نکاح بی۔ ملحد، زندیق، الحاد، کمیونسٹ، دہریہ، چون یک مسلمانی کو نکاح کو بکن؟ سوال پیدا کنگی۔ لیکن مئے دماغ کے بینگ بانگ نہ کنگ، میں چون بکن؟ تو اللہ پاک فرمائنگا انت، وجعلنا السماء سقفا محفوظا۔ پدا ما وتی قدرت چی آسمان ءَ را یک محفوظیں چھتی بنائیں۔ وهم عن آیاتنا معرضون۔ انگا مخلوق منی آیتاں چی، نشانیاں چی دیم چکرینن۔ انگا مخلوق منی انچو نشانیاں گندگا چی باوجود انگا منی اللہ را نہ منن۔ انگا منی اللہ منکر۔ ای بلائیں آسمان زمین یک جاگہ تا مشن جدا کو، دنیا پورا نظام دا، پوری دنیا من ترتیب کو، انگا مخلوقات اللہ پاک فرمانی معرض ہاں۔ معرض مطلب دیمش چکریں تا منا نہ مننا۔ وهو الذي خلق الليل والنهار والشمس والقمر كل في فلك يسبحون۔ ہما اللہ کہ بنائیں تی شپ، بنائیں تی روچ، بنائیں تی سورج، بنائیں تی چاند۔ ہما اللہ کہ آیا روچ و شپ، پدا ماہ و روچ بنائیں تا، ای درو آسمانا تیراکی کنگا وتی دائرہ توکا ہرکا اوشناک کنگا انت۔ ہرکا وتی لینا چلگا انت۔ سمجھتے نا؟ زمین وتی وڑا، آسمان ہرچی، یعنی اللہ پاک ایک نظام انچو بنائینتا۔ سمجھتے نا؟ بری سائنس گوشتا کہ زمین چکری، باقی شی روچ وتی جاگہ ہے، بری شی نا، روچ بھی چکرگا ہے، وتی محورا گردش کنگا ہے، ماہ بھی گردش کنگا ہے۔ انگریز بری یہ گپ جے سائنس دا۔ سمجھتے نا؟ تو اللہ پاک فرمانی، روچ وتی محورا، ماہ وتی پیما، ہرچی وتی اندازہ سرا چکرگا انت۔ من شمارا شروع عرض کو کہ قرآن سائنسی کتابے نہیں۔ قرآن اللہ پاکا ہمیں وڑ کتا کہ تی ہدایت کتابے۔ لیکن اشتگا سائنسی گپ کدی کدی کیت۔ مولانا مفتی تقی عثمانی صاحب کتاب لکھتا، اسلام اور سائنس، غالباً اسلام اور سائنس، اشی بوان۔ دیگه علماء کتاب لکھتا اسلام اور سائنس بارہ، مردم بوانی۔ یقین بکن ترا بالکل سمجھا کہ قرآن اور سائنس نام سر کتاب است۔ تو وقتی کہ چارے ترا معلوم بی کہ واقعی قرآن ہدایت کتابی، لیکن اللہ پاک اشی توکا بھی سائنس یعنی اچھے اچھے گپ مان کتا کہ سائنسدان ایمان آورتا۔ ظاہر ہے کہ حقیقت سمجھی چون ایمان نیاری۔ تو یہ چیز یعنی سمجھگی انت، لیکن اصلا یہ کتاب سائنسی کتابی نہ، یہ چیزا بھی سمجھی۔ تو بہرحال کہ مروچی درس ہمینچکا تک کافی ہیں۔ و مروچی درس مین مقصد چی ات کہ اللہ قدرتا من تو بزانا۔ بچارے خدائے قدرتاں کہ چونے جوڑینتگ جہان۔ بحر و بر و جنگل و لنجیں زمین و آسمان، مغرب و مشرق، جنوب و قطب و ہفتیں اقلیماں، درچک و دار و مور و مار و مرغ و ماہیگ، انس و جان، پشت آپا فرش کرتگ سرزمین بر مردماں۔ یہ اللہ قدرت انت۔ سمجھتے نا؟ اللہ وتی قدرت پورا منی تئی سرا ظاہر کتا۔ نو اگر انگا خدا نخواستہ اللہ مکنا من تو کفر و الحاد و کمیونسٹ و دہریت توکا روا۔ ہر مرادے کہ بندئی لوٹی، شاہ و سلطان قادری بخش۔ الحمدللہ رب العالمین، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الميزان. یا اللہ، یا پروردگارا، دعا قبول و منظور بفرما۔ یا اللہ، عبداللطیف جان و جانا کامیاب بفرما۔ یا اللہ، مجلس شورا، مدارس قرآن درسیں ساتھیاں آباد کامیاب بفرما۔ یا اللہ، اکبر دشتی، طارق پنجگوری، عبداللہ عمر، نیک سال، ہاشم درشان آباد کامیاب بفرما۔ یا اللہ، یا پروردگارا، بھائی عبدالخالق ءَ شفاء کامل عاجل نصیب فرما۔ یا اللہ، مخیر حضراتانا، معاونینا، یا اللہ، دین دگنی و رات چکنی ترقی عطا بفرما۔ آنی مشکلات پریشانی دور بفرما۔ آنا سعادت دارین، ثواب دارین نصیب بفرما۔ یا اللہ، یا پروردگارا، آنا، آنی چک اولادانا آباد و کامیاب بفرما۔ آنی جملہ یا اللہ نیکی قبول و منظور بفرما۔ یا اللہ، لوگ والے پریشانی دور بفرما، مریض ءَ شفا نصیب بفرما، عوام دار پریشانی و غم دور بفرما۔ یا اللہ، مئے دعا قبول بفرما۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.